خرب حظي، وين كنتي انتي؟ انت ما تقوليني ولا دينك انتي. انت عندك اخ؟ عندك اخ؟ نعم، عندي خمسة. تعال انطيهم خمسة، اربع خوات واخذك. حلو، خوش. والله. اكو تبريد؟ كل شيء تبريد، اهم شيء بس يكون انت عندك تبريد، تمام من قدر. انا عندي تبريد وتسخين، كل شيء ومضمون مكفول عن 5 سنين. ماكو مشكله، التبريد نقدر نسوي، بس الايرباك مالك مضبوط؟ مظبوط عندك. يعني ما طاق؟ ايه، عندك مظبوط. انا اللي عندي كله مضبوط، اعطيك اياهم كلهم باكر. طب وقف لنشوف، وقف الطول. شو الله يوفقك. روح اقعد اقعد. قعدت، انت قلتي لي قوم. طولك، مش تفرجيني على بيجامتك.